سلام اغزابير مساكم يخون زخبركم تخاتفلتنا كم يعلهم اغزابير املاخ سلتينا بزي كبور ناي مسكانا على تبتحنا كبر مسكانا نعيخون نابلنا حجي كم زي تريونا زلخوم نابه قدام ما قدس مريم عيلا هنا نقع زلنا كمتي ابزح حلف سرنيا فيديو حجز كتبركتو نز قدام ابوتا تلابيوم يروم دروخ از حجزكم افر بتيحس كساب حجي زي مسدادنا كم زغطريو تنحكم إذا ترجع أي تترجني ميرو نفطريو أزي أشجاري حججن بتسخم زغوركم حاجز تبجاجيسو تتري كله بزيادة جن انتهي مع بعلتة تلو أفتقدام تجزاوتي أبي بتحلو بحفشات سرركم انتهي فرق أفريلو نخنرين أفتقدام نخير علينا تخلاتورنا إذا أبي عملكم بسنة سنة حكايو بتحكا حوتو إنه ناي ولودك مسكنا يسر حي على ما ينسونيو يا الله حبسي كبز وحده لتاتي زليني تواي به سترف يل فوريت غبيبي زوتك يوكا بتبا حبسوني ترغيبا نحنا حقوسنا مقصاري ناسينا زلنا ازوما بوتاتنا ديتاتن اب كم سبال درجة خب تسعوه بمخالهم حقوسنا نسخمو نحن زاب حتر قزي استسرح عود سراح خط حقوس لنا نباخم نبولا زلنا تخطاتلو نگزیر بیت زب زبرکت کم حجز فرو بتحیوت ریو علهم نخولنا قع حجوس نا به حکیه تن مسوع جن کلوت انسات تن زک آدم از نبر عدیتات معقبر خیبن از سمعو معقبین سرحلو اجت عمیمو کن کسرو یبلنان به مبال زبرکت کم حجز انه آب عود بتحیو کبرین دخول زغال عمل خنا تمسكن اللي انت لعول قويتا تايا
እዚ ብሓገዝ ናይ ኩሉ ህዝቢ እዩ ክውን ኮይኑ ኣብቲ ኸባቢ ዝነብሩውን ዓቕሞም ዘፍቅዱ ሓገዝ ገይሮም እዮም። ስለ ዝኾነ ድማ እዩ ኣብ ሓፂር ግዜ ክንዲዝ ገዛውቲ ተሰሪሑ ዘሎ። ኩልኹም ዝኸበርኩም ህዝቢ ክርስትና ኣብ ዓለም ዘለኹም ክብርን ኣምላኽ ይኹም ክብሪ ይሰማዕኹም። በዚ ዝገበርኩሞ ፃዕርን ተወፋይነትን ተበግሶን ንሕና እውን ካብ ኣሕዋትና ይንሓምቕን ካብ ስድራና ይንሓምቕን ካብ ሃገርና እውን ኣይንሓምቕን ኢልና ብዝ ተበገስናያ መጀመርትያ እዚ ደገዳም ሰብ ኣይነበሮን ጀንደናግል ጥራሕ ነይረንኦ ንሰኑን ምስ ህባይን ምስ ዋዓጋት እናተጓናፀን ዝነብራ ነረን ፍርቂ ፍርቂ ንወዓግ ፍርቁ ንዕና እናተኻፈላ ቤተሰብ ዝሃበን እየን ዝነብራ ነረን። ኣጀ ግን ሓድሽ ሓሳብ መፂኡ እቲ ህዝቢ ብምሉኡ እዚኦም ንፉዓት ንስኻት እውን ምስ ኣበገስኩሞ ንሕና እውን ኣይሓመቕናን መጀመርታ ነዚ ፅርግያ ብኸመይ ንውፅያ ዝብል ሓሳብ መፅኡ ነቲፍቲ ኸባብ ዝነበረ ሰራዊት እሞ ንንገሮ ኣባቴ ነጊርና ገለ ሓገዝ ተገበረልና ኢልና እቲኡ ዝነበረ ኣዘሲ ፀገም የለን ብዝብል መሰረት ተስፋታት እናሃቡና ተበጊስናዮ ዶዘር እውን ኣይረኸብናን ብኣጋጣሚ እንተኾነ ግን በቲ ኣብኡ ዝነበረ ህዝብን ሰራዊትን ኩሉ ተሰኒና ሙሉእ ብምሉእ እቲ ፅርግያ ከም ዝስራሕ ጌርና ምስተሰርሕ ከዓ ዝዝሃብኩምና ንብረት ብኣኹም ዝተቐረበ ንብረት ብተወፃተኛታት ናብ ምውፃእ ተቓሊስና ተዓዊትና ከዓ ኣውፂና እዮ ድሓር ምስ ወፀ ንብረት ናብ ምስራሕ ተጓይና ሶም ካ ዝገብሩ ዘለዉ ንሕና ዘይንጓየሉ ምክንያት የለን ኢልና በቲ ናይቲ ህዝብን ናይቲ ሰራሕተኛ ዝነበረ ተበግሶ 20-30 ሰራሕተኛታት ጌርና ተበጊስናዮ ነቲ ስራሕ ተበጊስናዮ ማዩ ካልእ ማተርያሉ ማይ ሕጂ ከባቢ 12-13 ኪሎ ሜትር ከይድና ኢና ነምፅ ማይ መኪና ኣላ ና መኪና እዚኣ እውን ከምቲ ህዝቢ ኣይሕለልን ኢላ 13 ኪሎ ሜትር ከይዳ ካብ ፈራስ መረባዕ ማይ ኣምፅያ ነዚ ገዳም እዚ እናገልገለቶ ነቲ ህዝብን ነቲ ስራሕን ክሳብ ሕጂ ነገልግሎን ንግልግለሉን ኣለና ባዕልና ማለት እዩ። እቲ ስራሕ ከዓ ኣብ ዕቡድ ደረጃ በፂሑ ከምቲ ሶም ተወፋይነት ዝገበሮ ንሕና ለይትን መዓልትና መዓልቲ ሓንቲ ሰዓት 2 ሰዓት ኢና እንተደቀስና ስራሕ እንትዕርፍናሉ እምበር 11 ሰዓት ኣብ ስራሕ ኣለና። ነዘን ፅጉማት ካብቲ ዘለኦ ካብቲ እንዳተመንን ዕንቅሪቤትን ናባዓግን ክነውፀን ኢልና ለይትን መዓልትን ተጓይና ንሶም ካ ካፍታ ዝረኽቡላ ሓገዛቶም ወፊዮም ዝሰደዱልና ንሕና ውን ኣየን ጉልበትና ይንሓብን ብዝብል መሰረት ጌርና ከዓ ኣብ ደረጃ እዚ በፂሕና ሕጂ ከዓ 98 ካብ 100 ስራሕ እዚ ተሰሪሑ እዩ ንትርፎ ንሕብሪ ካልእ ዋላ ሓንቲ ፀገም የብሉን። እቲ ዝተረፈ ሕማማት እቲ ስራሕቲ ዓማሚምና ከዓ ሙሉእ ብምሉእ ከዓ ኣብዚ ዝቐረበ እዋን ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ንኸውን ኣቢሉ ሕብሩሉ ካኺና ከዓ እንደገና ንሰደልኩም ንኸውን ስእሊ ወይ ትመፁና ትኾኑ ትሕገዙ ማለት እዩ። ስለዚ እቶም እዚ ኢኩን ንክኸውን ዝገበርኩም ለይትን መዓልትን ሰሪሕኹም ህዝቢ ክርስትያን ኣብ ወፃእ ዘለዉ ኩሎም ክብሪ ይሰማዕኹም በቲ ዝሃብኩም ና መሰረትካ ሰልድኹም ኣብ ዓወት በፂሑ ኣሎ ዓወትካ ኣይሃብኩም። ነዚ ዝተረፈ ከዓ ኩሉና ጎኑ ጎኑና ሸጥ ኣቢልና ክንከም ንዕወት ንፈልጥ ኣነ ንባዕለይ ሕጂ እሶም እኳ ከምዚ ዝገብሩ ዘለዎ ኢለ ብሞያይ ናይ ሞያይ ካልእ እንዲ ብሰልደይ ካልእ ከምትና ከም ተወፋይነት ዝገበርክዎ ናይ 300 ፊስቶ ማይ ትሕዝ ባዕለይ ብተበግሶ ብቕንኢ ቅንኢ ዘቕንእ መሰረት ስለ ዝገበርኩም በቲ ቕንእ ተበጊሰ ከዓ እዛ ባስካ እዚኣ ከዓ ዝሰሪሐሎም ኣለኹ ማለት እዩ። ስለዚ ኣብ መፃው ናብ ዓወት የራኸበና የቐንየልና ኩልኹም ዝዓበኹም ዝነኣስኩም ኣብ ደገን ኣብ ወፃኤን ዘለኹም የቐንየልና እዩ ክብል ኣለ። ክንደይ ታይድባ ተሰሪሐሉ ገዛውቲ? እዚ ገዛውቲ እዚ ሕጂ 16 ሙሉእ ሙሉእ 99 ካብ 100 ተወዲ ኣሎ ተዓሰርተ ሳንሳ ኮርደሉ ተኣሲሩ ኣሎ እሱን ኣብዚ ውሽጢ ክሰለስተ ሰሙናት ኣብ ምኽዳን ነብፅሑ ንኸውን ንዝብል ተስፋ ኣለኒ ብሕርጂ ወርሒ ከዓ ንኹለን ዓማኒ ናያን ክንርከብ ንኽእል ማለት እዩ።
إذا حصل من بره من فساؤنا تنتزي بالكات كرف الكايب اللان بزعبا جنزبن كل على ما وفرن كت قدس يهتف عتام أبيت أملا خنت متسي حقن كم زين ريو سلنا زي حكوس من فساؤ سرح تصرح تبقى عكام بحكي تبو كيرنا من السبع للو كرماتنا كم زكرنا عمنا زف كرون ترى حق سنين بزح من فساؤ سبين كفريا بؤمن ترك أبيت كريستيان ناكت عبيام أبيت بيت كريستيان كأبيت نفسه كف كريستيانيو سلازي أبو تاتنا ديتاتن حكوسو ميكول تعلو لعلو خل خاءتن نافو أمر رقع مريقو منام بسم الله وولد ومنفس قدوس أهدو أملاخ بغرسوس كريسيان بولدو دان تسمهم نجزي أبهر أملاخ تفكرو زفكروكم أين تجزي أبهر كانت لأيكان المستيل لأكوانات أنتمو ألواسيو لكريسوس استسمهم مؤمنان ومؤمنات بحفشة صدرابيتنا كريسوس كما يالوخم بولو جزي أبهر أملاخنا أو كلو كرنعات نايز عالم زيخنكم تكاداتلو زنبركم نايزي قدوس قدام كدمي سلسل ربعات ورحي تسريدكم نورو كومو خاني حجي بس احنا عدلنا درجة ويكا اني زلنا يا خنتات كومو سرقا اي نبورن بناي سراويتنا حقز سرقا تسريقلنا نجيزيو نقلقلال لنا كومو وين زي ناي زقدام زنبرة ناي جديتات قزاوتي كلو ريخم اخم حجي ازني عديتات قزاوتخا عسرت قزاوتي ابزي بس احنا هلا كومو خاننا يبوتات بيتي عسرت تريفنا اللمو السوق سلحلنا ادخلو بزتفال علي مخنيات بزتفال علي ابزتفال علي خونكم دويلكم زهابكمنا بزحيخون وحدهون اكزي ابهر املاخ ادينا قدس قدسان عندوالكا تصحفلكم كومو يحواتنا قبل سناي ميتي زينغو امس يملنا كومو يحواتنا قبل سناي استفال علي ابهاجر اسرائيل كوينم عسرا فنسترا عسرا معاصو صريح ملنا كومو وين أبستفال علي أبسرائيل أبهاجر إسرائيل كوينوم نايزي بليكوتي تصارح دولو بفليزي ولا محبر كأني ناكوات يخفلون يقصقصون يصارح اللوم نزخ أني تخلو زهابكم أجزي أبهر أملاخ بقهد يخون بحبو يخون زهابكم أدينا قدس قدسان أب عندوار كات صحفلكم قدامنا كمزدنا بلا بتناتكم حاجز أبزي بسح اللوم كاو خاني إتتاريف دولو مرفاق أدالاشخون نعبوتات كات بناتكم حاجزات ناتسرح نام عبله ناي كلو مؤمنان حزب اغزيابهر كاستفال علي كرنات عالم مطيخوم ابز قدام زي كتريون كرسالمون كلهم نحنا ابوتات يخون اديتات يخون نتز نبرلنا شجر تفتح لنا غزاوي فتح نتز نبر كلو خناتات كمان اغزيابهر املاخنا ادينا قدس قدسان ابز ابصحتنا لا بوحد تجمير ابو زخا بصحلمو نوتوم ابستفال علي كرنات عالم كيونكم بسهورن بقهورن زحقوزكمنا أدينا قدس قدسان أب عند ورقات صحفلكم إكزيابير أملاخ عسبس آماخهم يهابكم ناولو أبوتاتن أديتاتن إزي أبزسرركم بوحج يخون ببزحخون كومو خداونتي كابستفال علي هاقرات كدان كدنولنا خمزقوارلنا ناتبهالي نابزستسرر كومو أبتن نايديتات لوطوين سئلنا كومو خاني نداغف حنا سلوزخونا تخلو تسدلنا خمزخن قول رسيد دوليو ويكانيك على مسجانا زدلين دحرالي كله تقدام زكاء لو عام يخجور لكم مغنياتو تجيء ويكاني تزلنا نحص على الناس لزخنة كله تم تدلي وخن مال لكم أبوتاتن عديتاتن حدرا يولخ مالهم سلزي بأخاتكم أزبس إحنا أبزي نايم مثل البوتاوين كومو أبز قد من أنهل باسكاوين مع قرمان عديتات أبز ناو كله خيكرا أو كان شلوناتن كوين إزولهم سلزي أديتاتنا أبوتاتنا نامر أخمون سألتنا قبر لكم يوم زلكم زلوا ما سلزي بخلوا مهنياتو نحنا قف حنا يخلي قلز تقبلنا كله نقف حنا سلز خونا مسنا يقرام سرع كم هو النايت كناتات نايزي زلنا أبوتا كله مست رحق أبوتا زلوا يقف حنا سلز خونا كم زي أبجيزي نافس ساعات ملس زي ما هبنا أبزي كناتات أبزي أبسرحنا تسمين ناس إحنا مسلزي بزين سدلكم زلنا عجيكم كتكونوا بزين سدلكم دلنا هين أبحث إرجيزي أزي عبلوت إيه ترى إيه مسلزي سخاتكم كتر مسجون نحنا خابوتات هديتات كأبز خينا مسألت خبر لكم نعجزي أبير فات نعدينا قدس قدسان مسكولاتنا حزب جزي أبير خون سبعات لجزي أبير ولو لا يترنقل ولا مسكولو كبر وحيان من قست خاتخون بفتمتا تمسكنك لساني زغفتك تمسكنك اللي أنت لعوك بيتا تايان المديو تباخن ديو كلو تزمسك اللسان وبيتك عدعلو تمسكنك
ጀካ ፃዕዳ ካልኣይ ትርኣዩ ሰማይን ብምድርን ፃዕዳ ይፅናሕኩ ፃዕዳ ተኸዲንና ፃዕዳ ከዓ ገዛ ንርኢ ኣለና እንትተሓጎስናዮ ብጀካ ሓጎስ ካልይ ትርኣዩ ኮይልና ንሕና ፅቡቕ ርኢና ገዛ ተሰሪሕና ብለምለም ተመለሱና ንዓድኹም ንብሎም ኣለና ብዓይንኹም ትርእይዎ ከዓ ይትብሩ ተሓጒስና ብለምለም ርኣይዎ ምዕድሜኹም ነዊሕ እንጀራ ክንሰፊሕ ግር የምፃአልና ንብሎም ኣለና ካብ ወዓ ገጋላጊልኩምና ጀካ ብርሃን ካልኣይ ትርኣዩ ኣብ ብርሃን ኣእትኹምና ፃዕዳ ተኸዲና ፃዕዳ ገዛ ከዓ ርኢና ፅቡቅ ወራት ክብረሃበልና ኣይደልን ካልእ ምስጋናዩ ስርሐይ ዕላማይ ንሱ እንድዩ እያብናይ ሓጎሰይ ካብ ብዙሕ ድህሌታተይ ዘልየኒ ተዋሂበይ ዝተረፈ የለን ፍቕሪ ተኸቢበ ዘውፃካዮ ካብ ጠበባ ሕጉሱ ሎሚ ተረኺባ ከመስገነካ ንሳነይ ዝባፈትካ ኣቤት ኣምላኽ ነቲ እኳ እናሻዕ ሓጢኣት ደጋግም ህይወትና ህንፀት እዩ ቤተ ክርስቲያን ህይወት እዩ እንተተባህለ እውን መገናን ኣይኮነን ስለዚ ካብ ህይወትና ዝዓቢ ክሳብ ዘይሃለወ እሰናይ ተግባር ክንቅፅሎ እዩ ዝግባእ ገዳማት ንዝጠምየ ክዕንግላ ንዝጠምአ ክስትያ እዩ ዝግባእ እምበር ንሰ ናብ ስእነት ክንርእየን የብልናን እንተነፊዕና ከዓ ከምዚ ዘይንገብረለን ምክንያት የልቦን እሞ ኩሉና ኣብዚ ሰማያዊ ሓሳብ ንሳተፍ ቃልሴነሉ ሓጎስ ውሽጠን ከመስገነካ ልሳነይ ዝባፈትካ ተመስገነለይ ኣንታ ልዑል ጎይታ ታያኖንድዩ ካባኻንድዎ ኩሉ ትዘመስክልሳን ውበትካ ንኣሉ ተስፋ ናይ መጣ ኢየሩሳሌምይ ክጎይየናእግዚኣብሔር ኣወላዲት ኣምላክ እኒኹም ነዊ እንጀራኹም ሰፊ ዘሎ ብምድሪ ዘጋጠና ብሰማይ ጥርቂ ይሃንኩም ገልኩሞ ዘለኹ ኣብ ሰማያ ተፃሒፉ ባባረ ኣብታ ኣምዶ መስቀሉ ፅሒፍዎ ክፀንሐ ወታና ንበልሃላ ኢየሱስ ክርስቶስ እሞ እግዚኣብሔር ይሃብኩም ይቐንየልና ሓጎሲና ይበሮ ንዓና ከዓ ሳ ዝረገፅኩም ለምለም ዘረብኩም ቀለም ዓይንኹም ዳፀመ ተበድኩም ዳ መተ ንበድኩም ኢልኩም ዝመለአ የብሉ ኣሎ ዓይኖም ዘርሀ የፀልሞ ሰብ ልቦም ዝሓጎሰ የጉህዮ
سنة كبروا بقال نايس قداميو مسأن كتوعلو كابل بستمني عديتاتون هابز كبروا بقال مسأن حبيركم كتوعلو عدي مانا خمالوا اتوم كتمت وتخلو عدمي انا خبرو اتوم كنمت زين خال دما نتم عدب ملقع بيديو كنسد لكمينا تقاطاتلو مريم سنة خام سنة توعلي قبركم هو تمسوش الشاي عيننا نريكم يقبركم ببضهان تحبسو ببضهانو يبضهالكم من مسيخم تضينا خونا مريم سنة نبدا ملنا aydelni kale miskana yusir hay ila mayne sunu ya nay hagusay tomkin satab tsanhana anno awatna jemiro zawatna kul hizbi kristianiyu dagimna enku hagusna annabalna nizmetzwon kom gerkom hagaskum katabarkatu nemhatan አብ ቻናል ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ክበሩ ክስራህ ዘለዎ መደብ ክቀርብ ዘለዎ ገዳም ሓብሩና ንዕብየት እዚ ቻናል ይኸውን ይዝበልኩም ሞ ኩሉ ከዓ ክትሕግዙና ንላቦ እዚ ናይ ኩልና ስድራ ቤት ክርስቶስ ንሓባር ቤት እዩ ኩልና ንጠቐመሉ ክእረም ዘለዎ ይትኣረም ክውሰኽ ዘለዎ ድማ ይወሰኽ እግዚኣብሔር ሓሳባትናን ግዜናን ይባርኽ ወስዋት ለእግዚኣብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀል ክቡር ኣሜን ዘመ ሓጎስ ያጽልዎ ጸጋ ኻንዲዩ ሓይነይ ነዚ ዘሕልዎ ፈተነን ተብዝሓለይ ክፍጽም ዕላምኡ ፈጣሪ ለኻኒ